اے ویور سامݨے ݙیہدے پئے، پہلے کتھیاں روٹیاں ویندیاں۔ ہݨ سامݨے چیک کرو ویور، روٹیاں پکاوݨ والی مشین۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا نواں تے پیارا جیہا ولاگ شروع کریندے پئے۔ اڄ پیراں دی دھرتی تے پیارا جیہا ولاگ تھیوݨ والا ہے۔ ماشاءاللہ گولڑے پاک دی زیارت وی کیتی سے تے اتھاں آ کے اس چھوٹے جیہے ڈھابے تے ناشتہ وی کیتا سے تے ماشاءاللہ کتنا پیارا ماحول ہے یار۔ اچی جیہی ہک منزل کھڑی ہے تے ڄل کے تہاݙے نال جیڑھا جیڑھا اڄ وزٹ کریندے تہاݙے نال شیئر کریندے۔ تے اس علاقے دے وچ جیڑھا ٹیکسیاں نی، اے سامݨے اے ٹیکسی کوں آہدن، ٹیکسیاں نی ٻہوں مہنگی ہن۔ اساں کرایہ پچھیا امام باڑی، فیصل مسجد اور شکر پڑیاں، ترائے جگہ تے اساں ونڄݨا ہے۔ تے اساں آکھیا ادھا ادھا گھنٹہ اساں اتھاں رہوں۔ انہاں منگیا 3000 روپیہ ترائے جگہ دا۔ اساں آکھیا اے تے چس نہ آ ڳئی، ٻہوں زیادہ کرایہ یار، ٻہوں مہنگی جگہ ہے۔ تہاکوں ڄل کے ݙکھیندے روڈ جتھاں ماشاءاللہ روٹیاں پکدیاں تے مشین تے پکدیاں لنگر دیاں۔ او ڄل کے تہاکوں ݙکھیندے، ماشاءاللہ کتنا پیارا ماحول ہے۔ پیر دربار گولڑہ شریف، اے بازار ہی وے، مین ڳلیاں ہن ساریاں ماشاءاللہ۔ تے اساں ویندے پئے۔ ماشاءاللہ ویور، ہݨ اساں دربار تے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں ڄل کے دربار دی وی زیارت کریندے ہیں اور تہاکوں جتھاں لنگر خانہ ہے او وی چیک کریندے ہیں۔ سامݨے پچھے دوست آندے پئن، آؤ تہاکوں اتھوں دا لنگر خانہ وی چیک کریندے ہیں۔ ماشاءاللہ اتھوں دا نا ٻہوں وݙا لنگر خانہ ہے پیر گولڑے شریف دے۔ سامݨے ݙیکھو اے عمارتاں وی پیر گولڑے شریف دیاں زبردست۔ کیا پیارے نو دوست حالے آئے نی۔ تے میں ڄلداں تہاکوں لنگر خانہ ݙکھیندا، جیڑھے تے نا لنگر خانے دے وچ نا روٹیاں پکاوݨ والی ویور مشین ہے، ٻہوں وݙی مشین ہے جس تے روٹیاں پکدیاں ہن۔ اساں تاں نا زندگی دے وچ توے، تپل، تنور تے روٹیاں پکدیاں نا، اتھاں مشین ہے، ٻہوں زیادہ لنگر پکدے نا، اس وجہ تے جیڑھی روٹی ہے او مشیناں تے پکدی ہے۔ آؤ اوئے، ایݙو آؤ، ایݙو آؤ، ایݙو آؤ، ایݙو آؤ، لنگر والی مشین ݙکھیساں، روٹی پکاوݨ والی۔ اے سامݨے اے والا رستہ ویندے۔ سامݨے پھر دربار دے سامݨے پہاڑ ہی وے، چیک کرو، اس تے وی اساں ڄلسوں، تہاکوں سب کجھ اڄ دی ویڈیو ݙکھیسوں۔ ہݨ ڄلدے پئے لنگر خانے تے وی، لنگر خانہ تہاکوں چیک کریندے۔ اے ماشاءاللہ سارا ویور لنگر خانہ وی ݙیکھ گھنو۔ ݙٹھا وے سارا لنگر خانہ، اتھاں لنگر پکدا ہے۔ اتھاں روٹی والی مشین ہے، او وی تہاکوں ݙکھیندے ماشاءاللہ۔ ویور ماشاءاللہ لنگر خانے والی روٹیاں پکاوݨ والی مشین ہے، ݙٹھے اے روٹی پکدی پئی سامݨے۔ اے چاچو ہوݨی روٹیاں چا چا تے ݙے سٹیاں نے۔ ہݨ سامݨے چیک کرو ویو، روٹیاں پکاوݨ والی مشین دا ݙٹھا وے۔ اے سامݨے ݙو روٹیاں پک پک آندیاں پئین، ساریاں مشین روٹیاں پکائیاں نے، ساری جو روٹی ݙیہدے پئے مشین دیاں پکیاں ہوئیاں۔ ݙٹھے وے کیا یار لیول ہے ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ ہے یار۔ اتھاں ہی اے روٹی پک کے آندی پئی، ݙٹھا وے۔ چاچو ہوݨی جوڑ جوڑ رکھیاں نے تے ول لنگر خانے سادی اور ناشا نے۔ اے سامݨے اے ݙیکھو پیاریاں پیاریاں روٹیاں پک کے آندیاں پئین، زبردست۔ ہݨ تہاکوں ݙوجھے پاسے ݙکھیندے ہیں جتھاں روٹی کچی گھتیندی ہے تے پکی نکلدی ہے۔ اے ویور سامݨے ݙیہدے پئے، پہلے کچیاں روٹیاں ویندیاں پئین تے پروں پک پک نکلدیاں پئین، ݙٹھے وے۔ اے روٹیاں بھائی ہوݨی لائیاں نے تے اتھاں سٹیاں نے، ماشاءاللہ۔ اے بھائی جان، کس تے چلدا پئے؟ اے بجلی تے چلدا ہے لالا؟ جی، جی۔ اے ویور بجلی تے مشین چلدی وے، ہک ٻئی سہولت بجلی تے چلدی ہے۔ اے سامݨے ݙیکھو روٹیاں پکدیاں، زبردست، کیا چیز ہے یار، کیا لیول ہے۔ ہݨ ڄل کے ماشاءاللہ تہاکوں دربار دی زیارت کریندے ہیں، پیر نصیر الدین دی، ماشاءاللہ۔ ماشاءاللہ ویور، اے سامݨے دربار دی انٹری وے، کیا خوبصورت ہے، زبردست۔ اے جوتے جمع کرانے والا بورڈ لکھا کھڑے، پڑھ گھنائے۔ اے سامݨے دربار دی انٹری ہے۔ اے ماشاءاللہ سامݨے اے ہی وے وضو خانہ، اے سامݨے ہی وے وضو خانہ جتھاں عوام وضو کریندی ہے ماشاءاللہ۔ اے تلاء پاݨی دا بھرا ہوئے۔ اے سامݨے ݙو ٹوٹیاں وی وضو کرݨ والیاں ہن، ٻہوں پیارے ماشاءاللہ۔ اے ہی وے سامݨے دربار پیر و نصیر الدین۔ ماشاءاللہ کیا خوبصورت دربار ہے یار، کتنا پیارا ہے، ٻہوں مزہ آندا پیا اس دربار تے آ کے، کافی لیول the دربار ہے۔ سامݨے کتنا پیارا ہے یار ماشاءاللہ۔ ویور اے دربار وی کیا خوبصورت ہے، زبردست ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ ویور، اساں آپ وی زیارت کیتی ہے تے تہاکوں وی کرائی ہے۔ ویڈیو کوں اڳاں اڳاں شیئر کرائے، جیڑھے دوستاں کن ویسی او سارے دوست زیارت کر گھنسن ماشاءاللہ۔ اے پورا پیر نصیر الدین دا ریسٹ روم ہے ماشاءاللہ۔ اے سامݨے دربار ہی وے، کتنا خوبصورت ہے یار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے کمنٹ اچ ماشاءاللہ لکھ ݙیو، ماشاءاللہ۔ ویور ماشاءاللہ، اے سامݨے ہی وے وضو خانہ، ایندے وچ پاݨی بھر ݙیندن تے سارے لوگ انہاں پیڑھیاں تے ٻہہ کے وضو کریندن۔ اے سامݨے انہاں دی ہدایت لکھی کھڑی ہے، اے وی پڑھ گھنا ہے۔ ماشاءاللہ زبردست۔ ویور ݙیہدے پئے وے آئی فون the charge میں نال چا کے آیم، کیونکہ میݙا پاور بینک وی ہے نا، پاور بینک تھوڑی بیٹری سلو بھریندا ہے، جیڑھا چارج نہیں او بیٹری جلد بھر ݙیندا ہے، تقریباً 1 گھنٹے چ آئی فون کوں فل کر ݙیندا ہے۔ اساں ڄل کے کتھائیں ٻہندے ہیں، او جی جا تے جتھاں بورڈ ہوسی، موبائل چارج تے وی لیسوں تے ریسٹ وی کریسوں۔